اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ المعروف من غیر رؤیۃ الذی لم یزل قائما ودائما، اذ لا سماء ذات ابراج ولا حجب ذات ارتاج ولا لیل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج۔ الصلاۃ والسلام بالتحیۃ والاکرام علی سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المطہرین المظلومین۔ صلوات اللہ علیہم اجمعین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ کافی تعداد تشریف فرما ہو، شام دا وقت ہے، قبولیت اور روحانیت دا وقت ہے۔ امام حسین علیہ السلام دے عزادار بیٹھے ہو، طبیعت اجازت ݙیوے، اپݨی دعاواں دی قبولیت واسطے ہک صلوات جناب سیدہ دی ذات تے بلند آواز نال فرمائے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ایݙے ݙیکھو بیٹھے سائیں، ہے اجازت، نوکری شروع کروں؟ آل محمد خالق ذکر دے صدقے تہاݙے تے میرے بانیان دی توفیقات وچ مزید اضافہ فرماوے، صحت، سلامتی اور زندگی مولا مزید عطا فرماوے۔ ڈاکٹر صاحب کوں، انہاں دے برادران کوں، اولاد کوں، خاندان کوں، پورے اہل خانہ کوں، دوست احباب تمام کوں، تساں عزاداراں کوں مالک تا ظہور امام زمانہ آباد و شاد فرماوے۔ تہاݙے مرحومین، بانیان دے مرحومین، ملت دے شہداء دے میرا اللہ مزید درجات بلند فرماوے، ہر مشکل توں مالک محفوظ فرماوے۔ میرا مالک امام زمانہ دے ظہور وچ میرا اللہ تعجیل فرماوے۔ اساں گناہگاراں کوں اپݨے مولا دی زیارت نصیب فرماوے۔ بیمار مومنین کوں مولا شفا عطا فرماوے۔ بے اولادوں کوں مولا زندگی والے عزادار بیٹے عطا فرماوے۔ حج و زیارات میرا اللہ اساں ساریاں کوں نصیب فرماوے۔ تہاݙے گھراں دی مالک حفاظت فرماوے۔ مالک اہل خانہ دے اتے رحمت تے برکت دا نزول فرماوے۔ ہے اجازت، چند لمحات گزاروں عبادت۔ تھکے کیوں بیٹھے ہو؟ ٹھیک ہو؟ اچھا۔ یا علی۔ تساں تے نہیں تھکے بیٹھے ہو تھوڑے تھوڑے؟ ایویں کھلو بیٹھے سر، باقی خیر ہے۔ سارا ݙینہہ تھی ڳئے، پتہ نہیں کہیں کہیں کوں سݨ کے بیٹھے ہو، ماشاءاللہ۔ تے ہݨ چونکہ قبولیت دا وقت ہے، روحانیت دا وقت ہے، برکت دا وقت ہے، ایں وقت عام انسان دے دروازے تے وی منگݨ والا سوالی آ ونڄے، او وی آہدے، یار شام the time ہے تے اینکوں خالی نہ ولاؤ۔ اساں شہنشاہ کریم دے دروازے تے بیٹھے ہیں، او ساکوں خالی ولائیندن۔ اے ہݨ جیڑھا ہے، اے تاں تہاݙی دعا دی قبولیت دا وقت ہے۔ چند لمحات عبادت دے گزریندے ہیں، بس سارے میرے اپݨے بیٹھے ہو، کھلو بیٹھے تے ڳل سݨو بیٹھے۔ ہاں سیاں، دل نال۔ قرآن دی ایک آیت پڑھݨی ہے، پھر ذکر دا طواف شروع کر ݙیوݨا۔ اور ݙیہدے ہیں بھئی کتنے تک تساں سݨ سڳدے ہو، کتنے تک جناب میں نوکری کر سڳدا۔ ڈائریکٹ اللہ خطاب پیا فرمیندے فرشتیاں نال۔ چپ کیوں کر ڳئے ہو؟ اے پہلے 5 منٹ تے ہوندے نا واہ واہ والے، تے اڳلی تے ٻال کوں سمجھ آ ونڄݨی ہے۔ سبحان اللہ، حق یا علی۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، انی خالق بشرا من الطین۔ واہ، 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 واہ۔ مزیدار ڳل شروع ہو ڳئی۔ فرمیندے، میرے فرشتو، میں مٹی اچوں بشر بݨاوݨ لڳا۔ واہ، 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 واہ۔ تہاکوں واہ واہ سر۔ فرشتے آکھے، توں صناع مطلق ہیں، توں ازلی تے ابدی کاریگر ہیں، تیرے سامݨے چوں چراں کب کیسے آکھݨ آلا مشرک ہوندے، کافر ہوندے۔ تیرے سامݨے کون چوں چراں کرے؟ تیݙی مشیت اچ ہے، توں اللہ ہیں، بݨا بشر۔ منبر تے کھڑا، مجلس حسین علیہ السلام ہے، 14 حاضر تے ناظر ہن، کیمرے لڳے کھڑے ہن، ہک اکھ آلا اساکوں نہ لکݨ ݙیندے، نہ چھپݨ ݙیندے، نہ کوڑ مارݨ ݙیندے۔ اتھاں پڑھدے کھڑوں، او بانی ݙیہدا ٻیٹھے، اتھاں پڑھے وے ساݙے کول نہیں وے، لیکن جتھاں ہی میݙے مذہب دا معترض میکوں سݨدا ٻیٹھے، اگر او تھوڑا جہا قرآن کوں سمجھدا ہوسے تو آکھسے بھئی جعفر ڳل ٹھیک کر ڳئے۔ اللہ نے مٹی اچوں بشر بݨایا ضرور ہے، لیکن مجلس دی قسم، بݨایا اوں اپݨے ݙوہائیں ہتھیں نال ہے۔ تساں سامݨے والے سیٹاں بدلو، ایویں ہاں تے نہ چڑھ پاؤ، خدا دا واسطہ ہے۔ ہک، ݙو، جیڑھا ہتھیں کوں سمجھ ڳئے۔ لالا بابا، ہتھیں دا نہیں پتہ لڳنا، تہاݙے ہتھ نہیں چوݨے۔ شرمیلا جوان تے جے کوئی سمجھ نہ آندی ہووے، تھوڑی آکھے، جے میکوں نہیں آندی تے پچھوں پچھوں ٻیٹھا کرے۔ اڳلے محلے تے ساݙا حق زیادہ ہوندے۔ چھڑیسو تاں چھڑسوں، ہتھ پیسے تاں ٻاہر ولایت دے جوہر نکلسن۔ زبردستی علی کیویں سݨاؤں؟ میں ݙو ترے، ݙو، ہک تیݙے پچھوں تے ہک ٻئے بندے دے پچھوں نا، سارے دا کم خراب تھی ونڄے۔ کھلو ٻیٹھے، ہݨ اڳوں پھس ڳیو۔ آ باقر، مولا تیری نوکری قبول کرے، عزادار وسدے رہن۔ اللہ نے آدم کوں بݨایا ضرور ہے، لیکن ݙوہیں ہتھیں نال بݨائس۔ واہ، واہ، واہ۔ کیݙی سوہݨی ڳل شروع ہو ڳئی، تہاݙی توجہ اڄے پوری نہیں پئی تھیندی۔ ہاں سائیں، ہتھ۔ میں اپݨی طرفوں منظور خان آکھاں نا، تے جو تہاݙا دل آکھے میکوں سزا ݙیو۔ اگر تائید قرآن کرے تو پھر شیعہ سنی بھاویں ٻیٹھے ہوون، قرآن تاں ساریاں دے واسطے ہے نا، صرف شیعہ واسطے تاں نہیں آیا۔ 6.5 لکھ سال دے بدبخت عبادت گزار شیطان تے اللہ ناراض ہو کے فرمیندا پئے، ما منعک ان تسجد لما خلقت بیدی، او میکوں جھکݨ والا بدبخت، اونکوں سجدہ کیوں نہیں وی کریندا جیکوں میں اپݨے ݙوہائیں ہتھیں نال بݨایا؟ مل ڳئے او بندے جنہاں دے ہتھاں نال، ہاں، ہاں، جیندی چھت تے علم ہے، اوندا ہتھ بلند ہو ڳئے، ماشاءاللہ۔ جیندا غازی دا مرید ٻیٹھے، ہتھ اچے، حیدری۔ واہ، واہ، واہ۔ اے جیڑھے کھلدے ٻیٹھو، کݙے ݙکھی نہ ݙیکھو۔ ہاں، thank you, مہربانی سر، آپ کو سارا۔ مولا زندگی دیوے آپ کو۔ پریشان نہیں ہوݨا چاہیدا، خوش ہوݨا چاہیدا۔ ذکر ہوندا پئے، ہوندا رہسے۔ ہاں۔ کون ہے، کیڑھے عزادار تے ذاکر تے مولا دے مداح خوان ٻولیاں ٻول ٻول ٹر ڳئے۔ پتہ لڳدا ہے بھئی یار، ہݨ شاید مجلساں تھیوے نہیں نا، ایسے ایسے بندے ٹر ڳئے۔ تے وت ذکر جاری ہے، جاری رہسے۔ اساں حسین دی وجہ توں ہیں، ذکر ساݙی وجہ توں نہیں۔ واہ، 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 واہ۔ 13 شعبان کوں نہیں سے آ سڳے، ڈھیر ساری مجبوری ہے، ڈاکٹر صاحب توں معذرت کیتی ہے، بانیان توں معذرت ہے۔ تے ہݨ جیڑھی انہاں میں کھلو ٻیٹھے، میرا دل پیا کریندے کجھ سݨاواں۔ ہتھ ٻدھی کھڑا، سݨویندا علی کھڑا تے ہتھ ٻدھی کھڑا۔ قیمتی چیز پیا ݙیندا تے ہتھ ٻدھ ٻدھ کے پیا ݙیندا۔ قبول فرمائے۔ نخرہ نہ کر بوائے، ایویں کھلائے ٻیٹھے۔ اللہ شیطان کوں پیا آہدے، اونکوں سجدہ نہیں وی کریندا جیکوں میں اپݨے ݙوہائیں ہتھیں نال بݨائے۔ اے کیویں؟ تیݙا تاں جسم ہی نہیں۔ واہ، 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 واہ۔ جیڑھے پچھوں سردار ٻیٹھے ہو، مہربانی فرمیسو سائیں۔ تیݙا بدن ہی نہیں، تیݙا جسم مناں تے مشرک بݨدا، قرآن دی نہ مناں تے کافر بݨدا۔ ساؤنڈ والے سر سٹ ڳئے، تہاݙی کیا مجبوری ہے؟ او بیچارہ تھک ڳئے، مومن تاں واہ واہی کریندے ٻیٹھے نے، او تاں سر ٻیٹھا رہیے۔ یار نہ کرو، خدا دا واسطہ نے، کھل پئے کرو۔ تہاکوں کھڑا خوش کریندا، باقی کیڑھا مسئلہ ہے یار؟ ݙوہائیں ہتھیں نال میں جینکوں بݨائے، اونکوں سجدہ نہیں وی کریندا۔ تے اللہ دے ݙو ہتھیں دا ذکر قرآن وچ۔ اڳوں توں ٹروں۔ ایندا ترجمہ میں اردو وچ کرنا ہے، سرائیکی وچ میݙے توں تھیندا نہیں۔ اے اردو وچ سمجھنا ہے۔ اللہ آہدے اگر جعفر میݙے ݙو ہتھیں دا سݨ کے تے کجھ بندے کھتھی ٻیٹھے کھڑیندن۔ اے ݙیکھسے تاں اے کملا جیڑھا اڳوں ٻلہائے وے۔ اݙے اتھے ہی ونڄ ٻہہ۔ آوݨ ونڄݨ لڳو سلام ٻیٹھا کر۔ اگر میݙے ݙو ہتھیں دا سݨ کے تے بندے نہیں پئے تیکوں ٻولیندے تے بھئی آیت سݨا۔ آیت نہیں، خدا دی قسم، عرش ہے جیڑھا مومن دی جھولی ہے، اگر سمجھ ڳیوں تے صرف ترجمہ ہی۔ اللہ آہدے، والسماء بنیناها بأید وإنا لموسعون۔ فرمایا، میں نے نہیں، میں نے نہیں، ہم نے اس آسمان کو بہت سارے ہاتھوں سے بنایا۔ واہ، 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 واہ۔ کیا خیرات والے بندے مل ڳئے نے یار۔ جیڑھا ہتھ چا سڳدے یار، ہک واری تے چاؤ چا جیڑھے جوان ہو۔ حیدری۔ کیا ماحول بݨ ڳیا یار، کیا قرآن سمجھݨ والے لوگوں نال ملاقات ہو ڳئی ہے خدا دی۔ ہاں، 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 ہاں۔ آؤ سئیں، آؤ سئیں، آؤ سئیں، آؤ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، آ ونڄو۔ ہاں۔ بھئی، ایہا توجہ تاں منگدا کھڑاں، داد تھوڑی کھڑا منگداں۔ داد دی ڳالھ نہیں، توجہ تاں پتہ لڳدے بھئی کون توجہ چ ٻیٹھے۔ بندے کوں بکھ لڳی ودی ہووے تے منہ ݙسیندے کہ یار آہدن یار کوں بکھ لڳی ودی ہے، تریہہ لڳی ہووے تاں ہی منہ ݙسیندے۔ ایویں جینکوں علی دی طلب ہووے اوندا ہی منہ ݙسیندے۔ چہرہ ݙسیسے تاں علی سݨیندے کھڑے ہیں۔ واہ، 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 واہ۔ تیݙے چہرے تے بہار ہی بہار ہے ماشاءاللہ۔ ہم نے، واہ، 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 اس آسمان کو بہت سارے ہاتھوں سے بنایا۔ پہلے ݙو ہتھیں دا ذکر تے ہݨ ٻہوں سارے ہتھیں دا ذکر اللہ دے۔ ڈاکٹر صاحب دی توجہ ہے، اڄ میݙے نال چس نہیں کیتی ٻیٹھا، باقی سر نال کیتی ہے۔ اڄ پتہ نہیں کیوں آکھو ہݨ میݙے ٹائم تے کیوں۔ ہم نے اس آسمان کو بہت سارے ہاتھوں سے بنایا۔ اڳوں تے ٹروں۔ سورۃ المائدہ۔ ݙو ہتھیں دا ذکر، ڈھیر سارے ہتھیں دا ذکر ہݨ سݨائے۔ اللہ دے، وقالت الیہود ید اللہ مغلولۃ غلت ایدیہم ولعنوا بما قالوا بل یداہ مبسوطتان۔ اللہ دے، یہودی آہدن، یہودی، جو اللہ دا ہک ہتھ ہے تے او ٻدھا ہویا ہے۔ اللہ دے، جیڑھا ہے جنہیں آکھے انہیں تے میݙی لعنت ہے۔ واہ، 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 واہ۔ او میں اپݨی قوم دا نوکر تھی ڳیا جنہاں قرآن سمجھ گھدے، خدا دی قسم۔ ایں پاسے مٹھے تھی ڳئے ہو۔ اللہ دے، جنہاں اے آکھے، لعنوا بما قالوا، جنہیں آکھے انہیں تے میݙی لعنت ہے۔ اساں ایویں شیعہ بدنام ہیں، لعنت تے اللہ ہی کریندے۔ اے ہک، اے ݙو، جیڑھا ہتھ نہ چاوے تے اڳوں اڳوں ٻیٹھا ہووے، تلاشی ݙیوے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ بھائی جان، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ واہ، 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 واہ۔ جھولی چا کے دعا کھڑا ݙیندا۔ ہمیشہ علی دی ٻچڑی تہاکوں وسدا رکھے، بانیان کوں وسدا رکھے، رزق، صحت، سلامتی، ہر شے گھن ونڄو۔ کجھ نہیں ہووݨ لڳا، ہر مشکل توں مولا محفوظ رکھے۔ میرے ماواں، بھیݨاں، دھیاں، مالک تہاݙے دعائیں قبول فرماوے۔ کمال کیتی ٻیٹھے ہو یار۔ اڳے مجلس تے ونڄݨا تے ونڄݨا ڈھیر سارا پندھ ہے، لیکن تہاکوں چھوڑݨ تے دل ہی نہیں پیا کریندا۔ اڄ حسین ڄاݨے تے مولا ڄاݨے۔ تساں فکر نہ کرو، میں کھڑا ہاں۔ ہݨ تے مونجھ لا۔ انہیں کوں چھوڑ کے کون ونڄے؟ اچھے خریدار مل ڳئے، قرآن سمجھاݨ والے لوگ مل ڳئے۔ اور اڄ میکوں یقین ہو ڳئے، مولا دی قسم منبر تے کھڑا، باقر خان، ڈاکٹر صاحب، اے اڄ منبر تے کھڑا، یقین ہو ڳئے۔ پہلے میں جملہ آہدا ہم، لیکن یقین اڄ تھی ڳئے بھئی واقعاً قرآن تاں سمجھ آندے جے دل اچ علی ہووے تے۔ آؤ سر، آؤ سر، آؤ سر۔ ڈاکٹر صاحب دے نال آ ونڄ۔ اساں اتھے ہی پڑھنی، اڳلی مجلس ہی۔ ڈاکٹر صاحب ساݙے بھرا ہن، ٻیٹھی۔ اڳلی مجلس ہی اتھے ہی ہے۔ تاں ہی گھر میں ایندی اپݨی مجلس ہے۔ بسم اللہ۔ اللہ دے، جنہاں اے آکھے بھئی اللہ دا ہک ہتھ ہے تے او ٻدھا ہویا ہے، اللہ دے، میݙے انہاں تے لعنت ہے۔ جیڑھا جوان شیعہ ٻیٹھے تے ہݨ نہ ٻول سڳیا، میکوں کیویں پتہ لڳݨے بھئی او شیعہ ہے؟ میں کوئی غیب تھوڑا ڄاݨدا۔ قرآن تیݙے مذہب دی گواہی پیا ݙیندے۔ تے گواہی قرآن ݙیوے، میں سݨاواں تے شاباش تاں میݙا حق بݨدے نا۔ اللہ دے، بل یداہ مبسوطتان، اللہ دے، میݙا ہک ہتھ نہیں، میݙے ݙو ہتھ ہن تے ݙوہیں کھلے ہوئے ہن۔ جیو! او یار، رات ایݙی ہے، خدا دی قسم ہے، کمال کیتی ٻیٹھے ہو تساں تاں۔ ہک واری ہتھ چاؤ چا، تہاݙی مہربانی ہوسے، حیدری۔ واہ، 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 واہ۔ بل یداہ، بسم اللہ سے۔ بل یداہ مبسوطتان۔ تہاکوں واہ واہ ایسے جیڑھے ہݨ تک ہتھ بلند کیتی ٻیٹھے۔ جیکوں اے ݙوہیں کھلے ہوئے دا نہیں پتہ، ساݙی تاں جان چھوڑے شیعہ مذہب دی۔ ایویں رش نہ بݨاوے۔ اللہ دے، میݙے ݙو ہتھ ہن اور دونوں کھلے ہوئے ہیں۔ پہلے ݙو ہتھیں دا ذکر، وت ٻہوں سارے ہتھیں دا ذکر، وت ݙو ہتھیں دا ذکر۔ میں ݙیکھاں میݙے ہے کیا؟ ہو سڳدے ہے ثواب تھیندا ہووے ݙیکھݨا۔ میں ثواب توں کیوں محروم رہاں؟ حسین دے ذکر ہے نا سئیں، اتھاں تاں ثواب ہی ثواب ہے، عبادت ہی عبادت ہے۔ جنت رشک کریندی ہے مجلس حسین تے۔ خدا دی قسم، جنت حیران ہو ویندی ہے حسین دی مجلس دی برکت ݙیکھ کے، حسین دی مجلس دی طہارت ݙیکھ کے، حسین دی مجلس دی پاکیزگی ݙیکھ کے۔ میں ݙساں حسین دی مجلس کتنی پاکیزہ ہے؟ جنت ہی ڈھیر ساری پاک ہے، اتنی پاک ہے کہ جنت وچ حرامی دا داخلہ منع ہے۔ واہ، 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 واہ۔ ادھر، اگر ہتھ اتھے ہی رکھو چا تاں میں ہک جملہ آکھاں لالا۔ بھائی جان، ہک جملہ آکھاں سئیں۔ کائنات دا بندہ گناہ کر کے مر ونڄے، غفور الرحیم ہے۔ اتنے میݙے گناہ نہیں جتنا او رحمان تے رحیم ہے۔ معاف کر ݙیسے۔ بس ہک علی کوں بھونک کے نہ مریں۔ ہتھ اچے، حیدری۔ پندھ مکاویں، پندھ مکاویں سئیں، پندھ مکاویں۔ آ ونڄ، آ ونڄ، آ ونڄ، اتھے کتھوں بس ہے؟ جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، علی کوں چھوڑ کے نہیں مرݨا، علی کوں بھونک کے نہیں مرݨا، ولایت علی دا انکار کر کے نہیں مرݨا۔ کیوں؟ کیوں؟ اپݨے ٻچے دا فائدہ کھڑا کرینداں، داد واسطے نہیں۔ کیوں؟ اللہ علی کے دشمن پہ اتنا غضبناک ہے، اوں اعلان کیتے، او دنیا آلیو، میں کتے کوں جنت ݙیساں، علی دے دشمن کوں۔ ایں پاسے آلے کوئی شیعہ ٻیٹھے یا سارے ایویں ٻیٹھو؟ ٹکر کھاوݨ دا ݙا آندے، علی کوں سلام کرݨ دا ݙا نہیں آندا۔ حیدر! حیدر! بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہتھ اچے، حیدری حق یار۔ تساں جیوو کہ واہ، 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 واہ۔ نوکر ہو ڳیا جی۔ سئیں، اے تاں ساݙی سرائیکی علاقے دی مثال نہیں۔ ساݙا وݙیرا بزرگ، گھر دا ݙاݙا، بابا، ابا، بھانڈ، بھانڈ، خیر ہے، خیر ہے، کوئی ڳل نہیں۔ ساݙا، آوݨ ݙے، آوݨ ݙے، پھسݨ ݙے میں سڳوں۔ اے ہݨ داد نہ ݙیسے تاں اٹھا چھوڑیساں۔ ہاں، ایکوں بند کر پیا موبائل۔ موبائل بند کر۔ ایکوں جیب وچ پا۔ تو فرشتے پیا میرا بھرا۔ اچھا، اچھا، سݨدے پئے۔ اے لائیو تے نہیں سݨدے، ایندے توں سݨدے۔ اے اساں پیسے کیوں بھرے؟ بسم اللہ۔ اے تاں ساݙے بزرگ کاوڑیا ٻیٹھا ہووے گھر وچ، ݙاݙا بابا، تو آہدا نہیں، میں کتے کوں سٹیساں، تیکوں کائنا ݙیساں۔ ہک، ݙو، جیڑھے ہتھ بلند ہو ڳئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایویں اللہ ہی علی دے دشمن کوں ݙکھیسے، او کتا ہو کے جنت وچ پیا ویندے۔ اچھا، میں سمجھا بھئی کہیں ولییں دا کتا ہوسے، کہیں نبی دا کتا ہوسے، کہیں وصی دا کتا ہوسے، اے ہے اصحاب دا کتا۔ اصحاب کہف، اے وی ناں نہیں اڄݨ تک مجلساں سݨ سݨ کے یاد تھیا۔ اے اصحاب کہف دا کتا ہے۔ اے جنت ونڈݨ آلے نہیں، اے منگݨ آلے ہن اصحاب کہف۔ ٹھیک ہو ڳیا نا؟ ونڈݨ آلے تے نہیں، اے آپ منگݨ آلے ہن۔ تے کتا ہنائیں دا جیڑھا جنت پیا ویندا، اوندا ناں ہی قطمیر ہے۔ ست اے ہن تے اٹھواں قطمیر ہے۔ انہاں اصحاب کہف دے ناں لکھ کے بندہ اپݨے مال اچ رکھے، محفوظ رہندے چور ڈاکو توں۔ اساں جیڑھا ٻال سمدا نہ ہووے، ایہے ناں لکھ کے تے انہیں سرہاݨے تلے رکھو، ٻال کوں نندر آ ویندی ہے۔ ایہے ناں لکھ کے تے بندہ گھر اچ چلاوے، گھر وی محفوظ رہندے حادثات توں۔ لیکن نال ایندا ناں لکھݨے قطمیر دا۔ ہاں، میں ہوواں تاں داد ݙیواں۔ میں سݨدا بڑا چنڳا، ہک مجلس میں ماݨے آ کے سݨاں۔ ہاں، سݨنا ہی ہر بندے کوں تھوڑا آندے۔ جتھاں انہاں ست دے ناں لکھݨے ہن، اتھاں نال ایندا وی لکھݨے قطمیر۔ قرآن اچ ایندا ناں۔ اے منگݨ آلے ہن، ونڈݨ آلے نہیں۔ جملہ میں کہوں اور میرے سردار قیمت چا ݙیون، گھروں قیمت ٻال کوں ملے تے ٻاہروں تاں نہیں نہ منگدا، جیکوں گھروں مل ونڄے۔ تے ساݙے گھروں ملی اساکوں، ساکوں کراچی توں داد ملی، تے ساکوں اسلام آباد توں ملی، تے ساکوں لاہور پنڈی چ ملی، نہ، ساکوں گھروں مل ڳئی۔ اوئے علی جتنا ہی کمزور ہو ونڄے تیݙی نگاہ اچ، اصحاب کہف توں زیادہ کمزور نہیں۔ تے علی دا شیعہ جتنا ہی گناہگار ہو ونڄے، کتے توں زیادہ نجس نہیں۔ واہ، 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 واہ۔ ہتھ چیندے ہو جیڑھے جوان اکبر دے نوکر ٻیٹھے ہو۔ حیدری۔ منگݨ والے کتے کوں ݙے سڳدے ہن، ونڈݨ والا اپݨے شیعہ کوں نہیں ݙے سڳدا۔ ہاں۔ یا علی مدد۔ علی توں بغیر کیا؟ کجھ ہی نہیں۔ ہݨ ولوں نہیں، جتھاں پہلے ہاسے۔ ݙو ہتھیں دا ذکر، ڈھیر سارے ہتھیں دا ذکر، وت ݙو ہتھیں دا ذکر۔ چپ نہ کرو، ہݨ کیوں چپ کر ڳیو؟ نوح کوں پیا آہدے کشتی بݨا، ٻیڑی، اللہ۔ اوں آکھیا میں نبی ہاں، حجت ہاں، پیغمبر ہاں، رسول ہاں، صاحب صحیفہ ہاں، صاحب قلم ہاں، صاحب امت ہاں، صاحب شریعت ہاں۔ میکوں کشتی بݨاوݨ نہیں آندی، کیویں بݨدی ہے؟ اللہ نوح کوں حوصلہ ݙتے قرآن وچ۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اللہ آہدے، واصنع الفلک بأعیننا۔ نوح گھبرا کیوں رہے ہو؟ بناؤ کشتی۔ میری نہیں، ہماری آنکھیں تجھے دیکھ رہی ہیں۔ اب داد بند ہو گئی ہے ماشاءاللہ۔ ہماری آنکھوں پہ مزہ نہیں آیا؟ اچھا، ہݨ آ ویسے اپݨی مرضی دے عالم توں پچھیں، بلکہ جیڑھا ٻچہ مدرسے چ پڑھدے صرف نحو میر اوندے کولوں پچھیں کہ جیڑھے أعیننا ہے نا، اے جمع قلت دا صیغہ عربی لغت وچ، اور جمع قلت عربی وچ 10 توں زیادہ نہیں ہوندی، او 10 تے مک ویندی ہے سئیں۔ یعنی اللہ نوح کوں پیا آہدے بݨا کشتی، ساݙیاں 10 اکھیں تیکوں ݙیہدیاں پن۔ ہݨ اے میں سمجھاواں تے داد گھناں، بھئی بندے پنج ہوون تاں سئیں اکھیں 10 ہو ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ، بہت اچھے، بہت اچھے، جیڑھے قریب توں آ ڳئے ہو، جیڑھے وت ول آئے ہو۔ اللہ دی اکھیں دا ذکر، اللہ دے ہتھیں دا ذکر۔ اڳوں تے ٹروں۔ سورۃ واللیل۔ آکھے سئیں اے قرآن نہیں پڑھدے۔ قرآن اساں تے پڑھدے ہیں۔ قرآن ہے ہی ساݙے مولا دا قصیدہ۔ باقی تے ایویں سر لیندے ہن۔ قرآن پڑھدے تاں اساں ہیں۔ قرآن ہدایت ہی ݙیندا ہی ہوں کوں ہے، جیڑھا ہدایت منگے۔ باقی تے بس پڑھی رکھو، ٹھیک ہے۔ بہت شکریہ، اگر اس آیت کو وصول کرو تو۔ میں خدا دی قسم، میں قبر اچ تے ونڄݨے تے ویندے ملاقات علی نال ہووݨی ہے۔ ٻاہرلے روندے روندے رہسن، اساں علی کوں سلام ٻیٹھے کریسوں۔ گواہی ݙیساں کہ مولا میݙی مشکل تیݙے عزاداراں، پتراں دے عزاداراں نے تے تیݙے نوکراں نے میݙی مشکل حل کیتی ہے۔ اللہ پیا آہدے، وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى۔ اللہ آہدے میݙا حبیب، میں پوری کائنات اچ کہیں دا مقروض نہیں، کہیں دا ہمسایہ نہیں، کہیں دا میں اولاد نہیں، نہ میݙی کوئی اولاد ہے۔ میں حبیب کہیں دا کجھ ݙیوݨا ہی نہیں۔ میں جھولی چائی ہے، تہاݙے توں خیرات منگی ہے۔ اللہ آکھے میں جݙاں ݙیوݨا ہی نہیں تے انہاں توں پچھ پوری کائنات توں، وت انہاں کوں رزق ݙینداں، شفا ݙینداں، اولاد ݙینداں، جزا ݙینداں، صلہ ݙینداں، بارش وسینداں، آسمان، زمین، سورج، چند، ستارے انہاں دے فائدے واسطے بݨائے۔ جݙاں ݙیوݨا کجھ نہیں تے ݙیندا کیوں ہاں؟ فرمایا، إلا ابتغاء وجه ربه الأعلى۔ فرمایا، شکر کرو تے بھاویں کفر کرو، میں جیں کوں وی ݙینداں، وجہ اللہ دے صدقے چ ݙینداں۔ جیں کوں وجہ اللہ دا پتہ ہے، اوندا ہتھ تے چویا۔ جیں کوں وجہ اللہ دا نہیں پتہ، اوندی خیر ہے۔ ہتھ اچے، حیدری۔ ہاں، اللہ دے چہرے دا ذکر۔ اللہ دے، تھک پئے تو بس کروں۔ آپ ذاکر صاحب دے آوݨ تے پڑھدا رہساں باقر۔ میں ایویں جتا نہ کھڑا رہواں۔ ہاں، میں تو کوئی، میں ٹائم ٹپاوݨے۔ ݙیہاڑی تے آیا میں۔ بندے وصول کریسن تے پڑھسوں نا۔ تساں کریسو تے میں نوکر کردا کھڑا۔ اللہ آہدے میں جو کجھ ݙینداں، وجہ اللہ دے صدقے چ ݙینداں۔ قرآن ہے۔ وت آکھیس، كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام۔ ہر چیز فنا ہو جائے گی، بس اللہ کا چہرہ باقی رہے گا۔ وت فرمایا، كل شيء هالك إلا وجهه، ہر چیز ہلاک ہو ویسی، بس اللہ دا چہرہ رہسے۔ اللہ دا چہرہ، اللہ دا چہرہ، اللہ دا چہرہ، اللہ دے ہتھ، اللہ دے ہتھ، اللہ دے ہتھ، اللہ دا پہلو۔ کیا پیا ہوندے؟ جیڑھی شے توں رکھدا ہی نہیں میݙا مالک، اوندا بار بار ذکر قرآن وچ۔ ہتھ تیݙے نہیں، آیت کیوں ہے؟ چہرہ تیݙا نہیں، قرآن کیوں ہے؟ اکھیں تیݙیاں نہیں، ذکر کیوں ہے؟ پہلو تیݙا نہیں، بیان کیوں ہے؟ اللہ آکھے، توں اتنے جوڳا تھی ڳئیں بھئی میݙے نال ڈائریکٹ ڳل کریں؟ میں تیݙے ابے آدم نال نہیں ٻولیا ڈائریکٹ۔ تے میں کہسی کلام تیݙا، میں کیݙوں پچھاں؟ اللہ وت قرآن چ آکھے، ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا، جیڑھا میں کلام بھیجے، ایندے میں وارث ہی بھیجے، کہیں وارث دے بوہے تے ونڄ کے سجدہ کر۔ تیݙے چھیویں مولا توں نہ ہووے تے زبان ہݨے گنگی تھی ونڄے۔ جے تیݙے چھیویں دا فرمان ہووے تاں دعا چا کریں، داد نہ ݙیویں۔ تساں تھک پئے ہوسو۔ خیر ہے، علی دے شیعہ کوں تھکاوݨا نہیں چاہندا۔ تیݙے چھیویں مولا تے پچھا ڳیا، مولا جݙاں اللہ دا جسم ہے ہی نہیں تاں ذکر کیوں ہے؟ فرمایا، اللہ قرآن جتھاں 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 اپݨے بدن دا ذکر کریندے، اتھاں مراد اللہ نہیں، ساݙے چوں کوئی ہوندے۔ ہاں، ہاں۔ ہݨ وت ول آیو، ہک واری مہربانی کیتی۔ ہتھ اچے، حیدری۔ فرمایا، نحن وجہ اللہ، نحن عین اللہ، نحن جنب اللہ، نحن ید اللہ، نحن اذن اللہ، نحن لسان اللہ۔ اساں 14 دے 14 اللہ دا چہرہ ہے، اساں 14 دے 14 اللہ دی زبان ہے۔ اے تھوڑی ڳل ہے کہ جیڑھے اللہ دی زبان رکھدن، او ساݙے مولا ہن، ساݙے امام ہن، خوش ہووݨا چاہیدا ہے جناب کوں۔ لیکن مشہور علی ہے، سردار علی ہے۔ بھئی اساں اپݨے گھر وچ ہی آکھوں وجہ اللہ، تے ساݙے 4 سال دے ٻال وی سمجھدے یار ڳل علی دی پئی تھیندی ہے۔ ہن سارے وجہ اللہ، لیکن توجہ علی والے پاسے ویندی ہے۔ ایویں نا سئیں، ہن سارے ید اللہ، لیکن اگر ید اللہ دا لفظ استعمال کروں تاں ودھ توجہ علی والے پاسے ویندی ہے۔ ہن سارے عین اللہ، میں نہ ہوواں تاں داد ݙیندا ٻیٹھا ہوواں۔ ہن سارے عین اللہ، لیکن جݙاں عین اللہ آکھوں تاں توجہ علی والے پاسے ویندی ہے۔ ایویں نا سئیں؟ ہݨ میکوں اڄ تک سمجھ نہیں آئی بھئی اللہ دا علی نال کتنا پیار ہے تے علی دا اللہ نال کتنی محبت ہے۔ بھئی اللہ اپݨا گھر ہی ݙتے تاں علی کوں، اپݨا جسم ہی ݙتس تاں علی کوں، اپݨا ناں ہی ݙتس تاں علی کوں۔ اللہ دا ہک ناں علی ہے۔ اے جݙاں اساں یا علی مدد آہدے ہیں، ساکوں ݙو علی مدد کریندن، عرش والا ہی کریندے، نجف والا ہی کریندے۔ داد ہی بند ہو ڳئی، رضا چلیے۔ ہاں، یا علی جاری کریے، سمیٹوں۔ انہیں کوں کیوں تنگ کھڑے کروں؟ نہ سئیں نہ، نخرے نال جیڑھا سݨے اتھاں پڑھݨی ہی نہیں۔ تیکوں میں آہدا رہیا بھئی خیر کیتی کر۔ ہر ویلے ماݨے، ہر ویلے ماݨے۔ لڳدا میں اتھے ہی آیا۔ پکی ڳل ہے یار، میں قرآن کھڑا پڑھدا، میں علی دے فضائل کھڑا پڑھدا۔ بندے ایں کیتی ٻیٹھے ہوئے۔ اے کتھوں دا قانون ہے؟ جیڑھا بندہ علی دے ناں تے کھل ہی نہ سڳے، اوندا منہ ایویں۔ منت کر کر کے علی سݨاؤں تہاکوں۔ ہتھ ٻدھ ٻدھ کے، ہتھ اچے چاؤ، حیدری۔ بھئی میں تھک پئی، تساں تھک پئے ہو، تاں اساں گھر ستے پئے رہے ہو۔ جناب دی نوکری ودے کریندے ہیں۔ میں آکھیا پروردگار، چلو ہݨ وت چیک کریندے ہیں۔ تہاݙے تے میݙے حسن مولا جݙاں اپݨے پاک بابے دی شہادت توں بعد بظاہر منبر تے ٻیٹھن تے میݙے مولا دا ہک درباری شاعر ہا، اوں میݙے مولا دی شان وچ ہک شعر پڑھیا، سارے درباریں واہ واہ کیتی۔ حسن مولا دے چہرے تے جلال آ ڳیا۔ اوں مولا کوں آکھیا، مولا پہلے تساں ہاوے تارا تے اڄ چن ہو ڳیو، پہلے چن ہاوے تے اڄ سورج بݨ ڳیو۔ تساں واہ واہ کیتی، دربار والے کیتی، مولا جلال اچ آ ڳئے۔ مولا فرمیندے نے، توں میری تعریف پیا کریندیں؟ ایندا مطلب ہے پہلے میرا مقام گھٹ ہا، جیڑھا اڄ ودھ ڳئے۔ فرمایا، خلافت کی وجہ سے میرے مقام میں اضافہ نہیں ہوا، سجدے کرے خلافت جیکوں میں قبول کیتے۔ سبحان اللہ۔ اڳوں حسن مولا ترے جملے فرمائن، مولا، بی بی مخدومہ، ہتھوڑے کوئی مریندا ٻیٹھے، جیڑھے جملے ٻاہر آندن تے اللہ کرے خریدار ہوون۔ اڄ علی دی پاک ٻچڑی تیکوں اپݨے بابے دی ولایت دے واسطے ٻیٹھے، ایہے سردار رہن تاں کوئی فرشتے بھیڄو۔ جیڑھا میݙا ہی دل پیا آہدے، میں بار بار انہاں دی منت نہ کھڑا کراں، لائیو پئی چلدی ہے، کیا آکھسن لوگ، ہتھ ٻدھ ٻدھ کے داد کھڑا گھندے۔ بی بی کوئی فرشتے بھیڄو، ٻیٹھے ایہے رہن، داد اوہے ٻیٹھے ݙیون۔ تیݙے حسن مولا ترے جملے فرمائن، فرمیندن، فخر بي جدي في قلب من لا قلب له، وأبي وجه من لا وجه له، وأمي حجاب من لا حجاب له۔ حسن فرمیندن، خلافت دی وجہ توں میکوں فخر نہیں، میݙے فخر ترے چیزاں تے ہے۔ مولا کیڑھیاں ترے چیزاں جنہاں تے جناب کوں فخر ہے؟ فرمیندن، میݙا پہلی چیز جیندے تے میکوں فخر ہے، میݙا نانا اوندے دل اچ رہندے جیندا دل کائنی۔ واہ، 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 واہ۔ اے سیݨ مدد کیتی ہے، اے علی دی پاک دھی مدد کیتی ہے۔ ہتھ اچے، حیدری۔ میݙا نانا اوندے دل اچ رہندے جیندا، ہاں، آپ کے ہاتھ سلامت رہے، خیرات گھن ڳئے ہو۔ میں پیسے کھڑا منگدا، جناب دی دعا کھڑا منگدا۔ میݙا نانا اوندے دل اچ رہندے جیندا دل کائنی۔ واہ، واہ، واہ۔ وأبي وجه من لا وجه له۔ حسن فرمیندن، میݙا بابا اوندا چہرہ ہے جیندا چہرہ ہی کوئی نہیں۔ ہاں، دھئی، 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 جانی دھئی، خیرات والا جملہ پیا آہدا۔ جتنے سید ٻیٹھے ہو، ضرور دعا ݙیوائے۔ امتی اٹھی وی کھڑن تے داد تھوڑی ہے، میکوں غازی دی قسم ہے۔ جملے چ گہرائی بڑی ہے۔ حسن فرمیندن، میݙا نانا اوندے دل اچ رہندے، تساں ہتھ نہیں چاتے، جیندا دل ہی کوئی نہیں۔ میݙا بابا اوندا چہرہ ہے، جیندا چہرہ ہی کوئی نہیں۔ اڳوں فرمیندن، وأمي حجاب من لا حجاب له، میݙی ماں اوندا پردہ ہے، جیندا پردہ ہی کوئی نہیں۔ جیویں ماݨا، ہݨ پتہ لڳے میں ماݨے آیا۔ ہݨ تساں احسان کیتے میݙے اتے، ہݨ دعا کھڑا ݙیندا تہاکوں۔ ہتھ اچے جواناں دے، حیدری۔ اللہ اکبر۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، خیرات ٻیٹھے گھندے ہو۔ جیڑھے ہتھ نہیں وچ آ سڳے، علی وجہ اللہ، سیدہ حجاب اللہ۔ میں ہوواں تے ولا داد ݙیواں۔ علی وجہ اللہ، حسین دی اماں حجاب اللہ، او اللہ دا چہرہ ہے، او اللہ دا پردہ ہے۔ اور اڄ پتہ لڳے بھئی سیݨ تے علی دی شادی کیوں ہے، چونکہ چہرے دا ہی پردہ ہوندے۔ واہ، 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 واہ۔ نہ، نہ میرا بیٹا، آپ کی سمجھ سے بالاتر میں گفتگو کر رہا ہوں، معافی دینا مجھے۔ جیڑھے ٻچے ٻیٹھن، بزرگ تاں خوش تھئے ٻیٹھن، مولا دی قسم ہے۔ میں کہ میݙا مالک، اللہ توں میں پچھے، تیݙا جسم تے ہے نہیں، علی کوں چہرہ ݙے کے کیوں بھیڄی؟ اللہ آکھے میں امتحان گھدے اپݨے عاشقیں دا، جیڑھے سوائے میݙے کہیں دے اڳوں بندن بھئی بس اللہ۔ اللہ آہدے انہاں دا میں امتحان گھدے، علی کوں اپݨا چہرہ ݙے کے، چونکہ اللہ آکھے آدم توں میں شروع تھیاں۔ آدم ہی اللہ ݙسے، نوح ہی اللہ ݙسے، موسیٰ عیسیٰ ہی اللہ ݙسے، ابراہیم ہی اللہ ݙسے۔ تے اللہ آکھے میݙے جیڑھے عاشق ہن، انہاں دے دل وچ میݙا عشق ودھدا ہے۔ ہائے ہائے، ودھدا ہے، ودھدا ہے، ودھدا ہے۔ جݙاں انتہا تے پہنچݨ لڳے نا، میں علی کوں آکھیا، ذرا یا علی میݙا چہرہ گھن کے ذرا زمین تے ونڄو، میں ذرا اپݨے عاشقیں دا امتحان گھناں، تیکوں میݙا چہرہ سمجھ کے جھکدا کون ہے تے ابو طالب دا پتر سمجھ کے بھونکدا کون ہے؟ او جے اللہ نال پیار ہئی تے علی دا چہرہ ہے اللہ دا، ہتھ اچے، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وجہ اللہ علی ہے، ید اللہ علی ہے، عین اللہ علی ہے۔ آپ بہت اچھے، تساں بہت اچھے، جناب بہت اچھے نے۔ اوئے ہوئے ہوئے۔ میکوں کیا پتہ کیا ہے علی، میری کتنی پہنچ، میری کتنی پرواز، میری کتنی جستجو، اور کتنی کر ہی سکدے ہیں بھئی علی تک پہنچوں، نہیں سے پہنچ سکدے۔ بھاویں ساری زندگی ودے جستجو کروں، ہائے ہائے، چونکہ مصطفیٰ جو فرمائے، لا، مولا بی بی مدد فرمائے، وت جملہ تساں بھیج ݙتے، لا یعرف اللہ، محمد پئے فرمیندن، الا انا و علی، ولا یعرفنی الا اللہ و علی، ولا یعرف علی الا اللہ و انا۔ مصطفیٰ فرمیندن، اللہ دی معرفت کہیں کوں کائنی، سوائے میݙے تے علی دے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں اڳوں فرمیندے، میݙی معرفت ہی کہیں کوں کائنی سوائے اللہ تے علی دے۔ اڳوں فرمیندے، ایویں علی کوں وی کوئی نہیں معرفت کہیں کوں سوائے اللہ تے میݙے۔ انہاں تریہاں ولییں آپس وچ ہر شے ونڈی ہے۔ ہݨ جیندی سوئی اتھائیں پھسی کھڑی ہے، بھئی جے تئیں اے مندے نہ کڈھیساں، داد کیوں ݙیوں؟ نمی کڈھیندا۔ قرآن کھڑا پڑھدا، اے تھوڑی ڳل ہے۔ ہاں، کیسی بڑی بات میں نے شروع کر دیا، مولا دی قسم۔ اللہ سپر پاور ہے۔ اللہ توں اکبر کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے۔ اے وی ترجمہ غلط ہے۔ اللہ اکبر سب سے بڑا ہے، او سب کون ہیں جنہاں توں اللہ وݙا ہے؟ اللہ اکبر دا معنی ہے بس اللہ ہی بڑا ہے۔ ہک، ݙو، توحید وی تاں تہاکوں سمجھ آوݨی ہے نا، او زخمی نہ ہو ونڄن نا جناب دے عقیدے چ۔ ہاں، ہاں، او وی ڈھیر سارے ودن ٹپے مارݨ والے۔ بھئی علی کوں، جیڑھا بندہ علی کوں من کے تے معاذ اللہ توحید توں ہٹ ونڄے، ایندا مطلب ہے علی اوندے دل وچ ہے ہی نہیں۔ ہݨ کیوں چپ کر ڳیو؟ علی سجدہ کریندے تے توں علی دے اللہ کوں ہتھ چائی ودا ہوویں۔ واہ بھائی واہ۔ توحید ہوسے تے نال نال علی دے فضل دا پتہ آسے۔ اللہ سپر پاور ہے۔ ہک لفظ دی قیمت چاہیدی ہے، مہربانی فرمیسو۔ ہک لفظ دی، ہک وݙے کوں، سائیں سائیں، ہک وݙے کوں ݙو چھوٹیاں رل کے پہچاݨ گھدے۔ محمد اللہ توں چھوٹا تے علی ݙوہیں توں چھوٹا۔ تو ݙوہیں چھوٹے ملے نا تے ہک وݙے دی معرفت حاصل کیتی نے۔ ہݨ ڈگری تھوڑی گھٹ تھئی، اللہ توں بعد نبی ہے، لیکن منݨ واسطے ہک وݙا چاہیدا ہے۔ محمد کوں پہچاݨ واسطے ہک چھوٹا رلے علی تے ہک وݙا رلے اللہ۔ ڈگری گھٹ تھئی ہے پر معرفت وچ وݙا چاہیدا ہے۔ پر میں سمجھا نہیں سڳیا، مولا میری مدد فرما۔ علی ہے ݙوہیں توں چھوٹا، پر معرفت واسطے ݙو وݙے چاہیدے نے۔ ہاں، جیڑھے پہنچ ڳئے ہو تہاکوں غازی عباس آباد رکھے یار۔ ہاں، علی ہے ݙوہیں توں چھوٹا۔ کیوں نہیں میں بندہ ٹکر مار تے بھاویں جو مرضی کر تے بھاویں جو مرضی کر تے بھاویں ساری رات مصلے تے کھڑا ہی رہے، اے تیݙیاں ٹکراں ہن۔ مولا دی قسم ہے، یہ تو فیصلہ ہو گئے۔ علی اپنے سے چھوٹے کی سمجھ میں آتا ہی نہیں ہے۔ ٹھیک ہو گیا نا جی؟ ٹھیک ہو گیا نا جی؟ سفر کر کے دے سے نیڑے کھڑے ہیں، 40 منٹ پڑھی کھڑے ہیں۔ سچ ہے نا؟ ہاں صحیح۔ صحیح، صحیح۔ جی میں حکم کرو، اچا ٻولو، کیا؟ تساں کوں کیا تھی ویا؟ جیڑھے اڳوں اڳوں ٻیٹھے نے، انہاں دے سیٹاں بدلاؤ۔ ہاں، اڳوں پچھوں تھی ونڄو نا۔ فرنٹ والے پچھوں تے اڳلے تے رل مل ویسے، بس چلو، تہاݙی وی محبت ودھ ویسے۔ تھکے پئے؟ یار۔ کامیاب ہے۔ اے توجہ رکھبو۔ حسین دی قسم، اللہ دا چہرہ علی ہے، اللہ دا ہتھ علی ہے، اللہ دی اکھ علی ہے۔ اللہ دے میں ݙینداں تے علی دے ذریعے، میں گھنداں تے علی دے ذریعے، میں ݙیہداں تے، اچھا جی، بسم اللہ، نظر خان۔ میں ݙیہداں تے علی دے ذریعے، میں سݨداں تے علی دے ذریعے۔ اللہ موسیٰ کے ساتھ بولا آگ کے ذریعے۔ تے ایندے تے سارے خوش ہن جے علی دے ذریعے ٻولے تے۔ وت کیہاں فتویٰ ہے، وت کہیں پریشانی ہے۔ یا اتے ݙیہدن، تلے ݙیہدن، پتہ نہیں پریشانی کی ہے، ٻاہر ونڄ کھڑن بانی یار۔ اور فون کرے اتھائیں، بازاکریں کوں سݙے نہیں تھائیں، گھڑیاں ݙیکھے نہیں تھائیں، اساں کیݙے ونڄوں؟ اوکھے تھی نے، ہک تے شام the time, انہاں کوں مسے مسے میں کٹھا کیتے رلائے۔ ڈاکٹر صاحب دے ذاکر کوں لیٹ سویر ہے تے اسی ٻاہر ونڄ کھڑو۔ ہاں، اتھے سفون شون کرو کھڑے۔ خیر ہے۔ اے بار بار ڈسٹرب تھیندے ہو، تساں وی تے میں ہی۔ او سارا مجمع تہاکوں ݙیہدے۔ مہربانی کرو، اوکھے تھئے کھڑے، ہاں سئیں۔ میں تیکوں کیا آکھے؟ او شاہ صاحب کوں گھن آؤ، پچھوں آ کے پڑھ گھنسے۔ کرو، کرو فون، خیر ہے، میں کھڑا۔ ہاں، نہیں، نہیں، او وی ٻیٹھے تے میں ہی کھڑا۔ اس آکھیا میں ڈاکٹر، اڄاں نہیں ٻیٹھے۔ سئیں کیویں پڑھوں، توجہ ہٹ ویندی ہے قبلہ، بڑا اوکھا کم ہے۔ اللہ تہاکوں ذاکر بݨاوے، خدا دا نہیں ٻاہر گھن ونڄ کوئی یار۔ ڈاکٹر صاحب ٻاہر ونڄو سئیں، تساں مہربانی کرو، فون شون کرو انہیں کوں۔ اٹھی رضا، اٹھی، اٹھی، اٹھی ڈاکٹر صاحب دے نال۔ ہاں، بسم اللہ۔ جیکوں گھدی ہو مسئلہ تے بھاویں نہ گھدی ہو، تساں تھوڑے تھوڑے اڳوں آ ونڄو سئیں۔ اے جھا ختم کرو وچوں۔ جی ہاں۔ اڳوں تے آ ونڄو، آ ونڄو، شرماؤ نہیں۔ اے ہݨ ݙیکھو، مزیدار ہو ویسے۔ یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یا علی مدد۔ اللہ دا چہرہ، اللہ دا چہرہ علی ہے، ہتھ علی ہے، اکھ کن علی ہے۔ 1001 دلیل ہے میݙے کول بھئی اللہ دی اکھ تے کن تے چہرہ علی ہے۔ ہک تہاݙے حوالے کرینداں۔ جے ول آیو تے ݙوجھی سݨیسوں، جے وت رل ڳیو تے کھڑے ہیں، نہیں تے علی علی۔ ہک جنگ ہے جینکوں جنگ خندق آہدن۔ اینکوں جنگ احزاب وی آہدن، قرآن سورت احزاب وی ہے۔ عمرو ابن عبد ود، اوں مصطفیٰ دے خیمے دے سامݨے نیزہ مارے تے آکھیا، کوئی مرد میݙے مقابلے چ بھیج۔ کوئی نہیں ڳیا، صرف علی ڳئے۔ تہاکوں سبحان اللہ۔ امام حسین علیہ السلام دے عزاداریں کوں واہ واہ ہے۔ سرکار جیڑھا جملہ فرمایا، وہی سݨاواں۔ سرکار ایندے ݙیکھ کے آہدن، من لہذا الکلب؟ کوئی ہے جیڑھا کتے دی زبان بند کرے؟ کوئی نہیں اٹھیا، علی اٹھین۔ ہاں، سبحان اللہ، کیݙی سوہݨی ڳالھ فرمائی نے۔ خلق عظیم دا مالک پیا آہدے۔ کوئی نہیں اٹھیا تے علی اٹھین۔ سرکار علی کوں ٻلھائے۔ وت ݙوجھی دفعہ فرمائے نے، او کوئی ہے جیڑھا کتے دی زبان بند کرے؟ وت علی اٹھین۔ وت علی کوں ٻلھائے نے تے تریجھی دفعہ فرمائے نے، او کوئی ہے جیڑھا ایندی زبان کتے دی بند کرے؟ تریجھی دفعہ علی اٹھین۔ جملہ میں آکھݨے تے داد وی اپݨے آپ کوں ݙیوݨی ہے۔ علامہ محمد، علامہ مولا دی قسم اتنا بڑا رجب البرسی نے جیڑھا جملہ لکھے، میݙا دل آہدے میں زندگی انہاں دی مزار تے گزار ݙیواں۔ میں انہاں دی خاک روبی وی کریندا رہاں، جروب کشی وی کراں، تے انہاں کوں آہدا رہاں، قبلہ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، میز تے ہتھ ماراں، کیا کراں، اݙ ونڄاں، کیویں کراں، جملہ ہی ٻہوں وݙا ہے، میز تے ہتھ مارݨ دی لوڑ ہی نہیں۔ او فرمیندن، جیڑھے کتے نال نہیں لڑ سڳدے، او علی دا مقابلہ کتھوں کرن؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں دی چھت ہے علم اچے، حیدری۔ او سارے ماحول بݨدے رہندے نے۔ اے سارے اپݨے ہن یار، بھرا ہن سارے، عزادار کیڑھے ویسن سارے۔ بسم اللہ بھائی صاحب۔ تریجھی دفعہ علی اٹھن۔ سرکار کوں اللہ فوراً وحی کیتی ہے اپݨے حبیب کوں، حبیب، ایویں علی کوں نہ بھیجیں میدان اچ جیویں ہݨ کھڑے۔ ہم رسول پچھے، سرکار او کیوں؟ اللہ آکھے، ترائے دفعہ تیں علی کوں ٻلھائے، ݙیکھ میݙا جلال جلال اچ ہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ اگر ایویں پیا ڳیا، ہݨ تیݙا منہ اݙے پھر ڳئے۔ اگر ایویں پیا ڳیا، اڄ زمین آسمان الٹ کے رکھ ݙیسے۔ پہلے میݙے حبیب علی دے جلال کوں ٹھنڈا کر۔ سرکار مصطفیٰ علی کوں خیمے چ گھن ڳئے۔ اپݨا سارا لباس علی کوں، علی دا سارا لباس خود۔ رحمت والے لباس نال علی دا جلال ٹھنڈا کیتے نے۔ کیا بات ہے عزاداریں دی۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، شام والی سین تہاݙے ہتھیں کوں خالی نہ ولیسے۔ حیدری علی۔ اور اے واحد جنگ ہے جتھاں علی پیدل ڳئے۔ او گھوڑے تے سوار ہا۔ تے میݙے مولا پیدل۔ اور علی ٹردے ویندن۔ ہک بندہ اٹھیا، اوں سرکار مصطفیٰ دے قدمیں ہتھ رکھے، کیونکہ سرکار، اللہ قرآن چ آہدے، ان اللہ لا یحب المتکبرین، اللہ تکبر کرݨ والے کوں پسند نہیں کریندا۔ مصطفیٰ فرمیندن، بالکل نہیں کریندا۔ اوں کہیس ݙیکھو ذرا علی، معاذ اللہ، یا تکبرانہ انداز ٹردا ویندے۔ محمد اوندا ہتھ نپ کے آہدے، میݙی اکھ نال ݙیکھ۔ تیکوں علی پیا لڳدے، میکوں پیا لڳدے ایمان ٹردا ویندے۔ برز الایمان کلہ الی الکفر کلہ، تہاکوں حدیث یاد ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سید بادشاہ، سلطان الذاکرین، بابا قبلہ سید نجم الحسن حاجی صاحب تشریف گھن آئن۔ ہاں، ہاں۔ ہاں، بسم اللہ۔ خاموش ہے تو دین کی پہچان ہے علی، اگر بولے تو لگتا ہے قرآن ہے علی۔ سبحان اللہ۔ قرآن ہمیں دیتا ہے آؤ سر، آؤ سر، آؤ سر۔ ایمان، ایمان یہ کہتا ہے میری جان ہے۔ واہ، واہ۔ ہتھ اچے چاؤ چا، حیدری۔ بس میں ہݨ چھٹی دے نیڑے آ ڳیا۔ امام حسین دے روضے تے پڑھی کھڑا سائیں۔ ڈھیر سارا پڑھی کھڑا۔ علی پیدل ڳئے۔ او گھوڑے تے، میݙے مولا پیدل۔ سامݨے ونڄ کھڑے علی۔ اوں عمر آکھیے میݙے مولا علی کوں، تعارف کرا، کون ہے توں؟ ہیکوں رجز آہدن، جنگ اچ ہر بہادر پڑھدے بھئی میں کون ہاں، پیو دا ناں کیا ہے، قبیلہ کیڑھا ہے، خاندان کیڑھا ہے، لڑݨ دا انداز کیڑھا ہے، ݙسݨا پوندے۔ ہݨ جے جملہ ڈیرے دی دھرتی تے ظاہر تھیندے نا، میݙی سرائیکی زمین تے، تے اے وت کہیں دنیا دا خطے اچ مجمع ہی نہیں جیڑھا ایں مزہ کوں، ایں جملے دے لطف کوں حاصل کرے، کیونکہ اے جملہ ہے ہی سرائیکی ونڈ دا۔ جݙاں انہاں آکھیا نا تعارف کرا میݙے مولا کوں، علی مولا کوں ݙیکھ کے آہدن، پہلے کݙاہیں جنگ کیتی ہے؟ واہ، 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 واہ۔ انہاں آکھیا سی، کیا مطلب پہلے کیتی ہے؟ میں 1000 بندے نال کلھا لڑدا۔ میݙے مولا فرمیندے، میکوں پتہ ہے تیݙی پہلی جنگ ہے۔ ٹھیک ہے۔ او کہیس، او کیویں؟ فرمیندے، تیکوں اصول حرب، جنگ دے قانون دا نہیں پتہ۔ او کہیس، کیڑھا قانون؟ فرمیندے، میں زمین تے کھڑا، توں گھوڑے تے ٻیٹھیں، پہلے زمین تے آ، پچھے تعارف کریندے ہیں۔ اے گھوڑے توں لتھے تے گھوڑے دی لت کپی ہے، تاکہ مد مقابل تے رعب رہے، میں بھڄݨ نہیں آیا، میں لڑݨ آیا۔ جݙاں میرے، ہائے، اے جملہ بڑا پسند ہے میکوں۔ جݙاں میرے شہنشاہ ولایت ایندے اتے غالب آئے، علی ایندا سر بعد اچ قلم کیتے، پہلے علی لت کٹ کے فرمائے، میں عادل امام ہاں، اے گھوڑے دا بدلہ ای۔ واہ، واہ، واہ۔ جیڑھا شام دے رات دے وقت ہتھ چائی ٻیٹھے قبلہ، تہاݙے ہتھاں کوں سائݨ خالی ولا سڳدے؟ ماشاءاللہ۔ ہتھ چا چا، لالا کوں اڳوں نہ ٻیٹھا کر کملیا۔ ہتھ اچے، حیدری۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ اللہ دی اکھ، اللہ دا کن یاد ہے نا؟ 70 حملے عمرو کیتے ہن علی تے، جنگ خندق کے 70۔ ہر حملہ علی روکے۔ چونکہ علی جیڑھا مد مقابل اچ ہوندا نا، علی اونکوں چانس ݙیندے ہن، موقع۔ کلمہ پڑھ تے اپݨی زندگی بچا۔ نہیں پڑھدا جی، بھڄ ونڄ۔ نہیں بھڄدا، پہلے حملہ کر، میکوں مار، خود بچ۔ علی بندے مارݨ نہیں آیا دنیا تے، خلق خدا کوں ہدایت ݙیوݨ آئے۔ اوں 70 حملے کیتن سائیں۔ ہائے ہائے۔ ہر حملہ علی رکیندے ہن، رکیندے ہن، رکیندے ہن، رکیندے ہن۔ اللہ دے اکھ کن یاد رہوے۔ رکیندے ہن۔ آخری حملہ اوں نیزے دا کیتا، جیندے اتے قیمتی اوندے ہیرے جواہرات لڳے ہوئے ہن۔ بس او حملہ کیتے تے علی اوندا نیزہ بلا تشبیہ کھسے۔ کھس کے تے علی ہوا اچ سٹے۔ ڳیا نیزہ۔ سبحان اللہ۔ تساں نہ ہووے تے اے یار ہی کر ڳئے ہن میکوں۔ ہوا ہو ڳئے۔ عمرو آکھیا اسے کہ یا علی، توں ہی میدان دا بندہ ہے، خود چا رکھو آ۔ نہ خود رکھی، نہ میݙے کول رہݨ ݙتی، سٹیا کیݙے؟ علی فرمیندن، توں صرف لڑدا کھڑیں، میں لڑدا ہی کھڑاں، کائنات کوں ݙیہدا ہی کھڑاں۔ انہیں دیاں آوازاں سݨدا ہی کھڑاں، کیونکہ میں اللہ دا کن ہاں، میں اللہ دی زبان ہاں۔ تھک پیو ہو، بس خیر ہے، ڳیوم میں۔ تھوڑے تھوڑے میں کھلو ٻیٹھے، میکوں لطف آ ڳئے۔ انہوں کہ کیا مطلب؟ علی فرمایا، توں میݙے اتے حملہ کیتے، دجلہ دے دریا اچ مگرمچھ نے مچھلی تے حملہ کیتے تے مچھلی میکوں مدد واسطے سݙے۔ واہ ڈیرہ واہ، واہ ماݨا واہ، کیا بات ہے۔ ہݨ اے جملہ میں ایں کیویں کراں؟ شام ہے، پچھوں سلطان تشریف گھن آئن، انہاں دی اس موجودگی اچ میں میز تے ہتھ مارݨ دا حوصلہ ہی پیدا نہیں پیا ہوندا۔ جھولی تاں انہاں دے اڳوں چا سڳداں، جیڑھے اڳوں میرے بھرا ٻیٹھن، سڄے کھٻے پچھلے تے سارے قیمت میرے ݙیندن، اڳلے دے سامݨے جھولی چائی کھڑاں۔ ایہو جملہ سݨی۔ جݙاں اوں آکھیا نا، کیا مطلب ہے؟ تیکوں دجلہ اچ مچھی سݙے تے تیں سݨ گھدے، میں کیویں مناں؟ علی اوندے ڄتے اچ ہتھ سٹ کے اونکوں ݙیکھ کے آہدن، ݙیکھ۔ ہتھ چاؤ چا جیڑھے جوان ٻیٹھے ہو، بزرگ نہ، بزرگ نہ، بزرگ صرف چپ کر کے وی ٻیٹھے رہن تے خیر ہے۔ ݙیکھ، اوں جو ݙٹھے، اوں جو ݙٹھے، مچھی اڳوں ہے، مگرمچھ پچھوں ہے۔ اوں بلا تشبیہ اپݨا پنجہ چاتا ہویا کہ مچھلی کوں پکڑاں، پچھوں علی دا سٹیا ہویا نیزہ۔ ہائے، مگرمچھ دے مغز اچ لڳے، او فنار ہو ڳئے، مچھلی تر کے لڳی ڳئی ہے۔ ڳل اتنی ہے جیڑھی تہاکوں یاد ہے، فیصلہ ݙے۔ علی کتھاں کھڑے؟ مدینے۔ خندق مدینے چ۔ دجلہ کتھاں ہے؟ عراق۔ لالا بھائی جان، علی مدینے کھڑن تے دجلہ عراق اچ ہے۔ علی مصلے تے نہیں ٻیٹھا، میدان اچ کھڑے۔ جݙاں میدان اچ مرد ہوون تے اپݨی فکر ہوندی ہے۔ تلواراں دی ٹھکا ٹھک، نیزیاں دی چھنا چھن، تیراں دی کھٹا کھٹ، کافر ڈھول پئے وڄیندن تے عمرو کوں داد کھڑے ݙیندن۔ جیڑھے مصطفیٰ دے نوکر امت ٻیٹھی، او تکبیر دے نعرے بلند کر کے علی کوں واہ واہ پئے کریندن۔ اتنا وݙا شور ہے، اوندے وچ علی کھڑے۔ مچھلی، دجلہ، عراق، ہزاراں میلاں دا فاصلہ ہے۔ اے ہر مجلس وچ میں آہداں بھئی جیندا پھیپھڑا ہے الاوے، جیندا پھیپھڑا ہے الاوے، چونکہ الا پھیپھڑے دے زور تے نکلدے۔ پھیپھڑا ہووے تے تاں آواز نکلدی ہے، ورنہ آواز نہیں آ سکدی ٻاہر۔ اے قدرت دا نظام ہے۔ مچھلی عراق اچ، علی مدینے اچ، تے جیڑھی مچھی ہوندی ہے نا قبلہ، ہے اتھے ہی بلائے، جیڑھی مچھی ہوندی ہے، ایندے پھیپھڑے نہیں ہوندے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، جیڑھے پہنچ ڳئے ہو، کیا بات ہے۔ میں سݨدا ٻیٹھا ہوواں تاں ہݨ تک میں داد شاد ݙے کے فارغ ہوواں۔ مچھی دے پھیپھڑے نہیں ہوندے، ہݨ تے مل ویندی ہے، مل گئے، تیرے نال تے ہے دریا۔ ݙیکھیں چا، ایندے پھیپھڑے نہیں ہوندے۔ جݙاں مچھی دے پھیپھڑے ہی نہیں، وت چپ کر ڳیو۔ تے مچھلی علی کوں جیڑھا مدد واسطے سݙے تے پھیپھڑے ہی نہیں، ایندا مطلب ہے مچھی ٻولی نہیں کہ یا علی مدد کر، مچھی صرف سوچے۔ یار ذاکر داد نہیں ݙیندے ہوندے، خدا دا واسطہ ہے، شاہ کوں نہ ݙکھائے ٻیٹھے سید بادشاہ نے۔ تساں اپݨے گھر دے فضائل تے خوش نہ تھیسو تاں اساں تھیسوں مرسوں۔ جے سید ہی نہ کھلسن فضائل تے تاں باقی کتھوں بندے گھنو؟ دشمنی تہاݙی ہے پیریں دی، ڳل اساں اپݨے گھتی ودے ہیں۔ تہاݙے گھر دی وجہ توں ساکوں لوک مندے کڈھیندن، ساݙا کیا کم لڑائی ہے کہیں نال؟ اساں وکالت، سید خوش تھیوݨے چاہیدن کہ یار ساݙی ڳل پئے کریندن، ساݙے گھر دی ڳل پئے کریندن، ساݙی وکالت پئے کریندن۔ جے سید مونجھے تھی ڳئے تاں اساں تاں مر ڳیوسے، اساں کہیں دی نوکری کریسوں؟ ہاں، پکی ڳل ہے۔ میں اپݨے پیو ݙاݙے دی ڳل کر ہی نہیں سکدا ممبر تے۔ صرف سادہ مچھلی صرف سوچے کہ یا علی مدد کر، میݙے وس اچ ہویا میں علی دے دشمن دا رزق بند کر ݙیواں۔ بکھا مریا، روڑی توں ہی ڳولے ہا تے نہ لبھیا ہی کوئی رزق۔ پر اللہ مالک ہے، جینکوں ݙیوے، جینکوں نہ ݙیوے۔ آل محمد دا مزہ ہے، ہݨ کیا کر سکدے ہیں؟ بس میݙے وس اچ نہیں۔ اے جیڑھا بندہ تیکوں ڈیرے دی دھرتی تے ٻہہ کے آکھے، توں ماݨے ہمدانیاں دے اپݨے بنگلے اچ ٻہہ کے یا علی مدد، یا علی مدد ٻیٹھا کریندیں، علی نجف رہندے، او تیݙی آواز سݨ گھنسے، اوندا گریبان نپ کے آکھیں، جیڑھا دجلے آلی مچھی دی سوچ سݨ سڳدے، او میݙی ادھ رکنی دی آواز۔ ہتھ اچے علی دے نوکراں دے، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ علی تے پکا رہݨے۔ علی جیسے سلطان اعظم دی بیٹی، یزید جیسے بے غیرت دے شہر اچ پورا ہک سال بغیر چادر توں نماز پڑھدی رہی ہے۔ کینا پڑھاں میں صاحب، جے تساں حکم نہ ݙیوو۔ اتھائیں چھوڑ ݙیواں۔ لیکن جیڑھی شام وچ ہوئی ہے، بھاویں توں تھک پئیں، او نہیں تھکی۔ میں تھک پوساں، تساں تھک پوسو، بشر ہیں، بندے ہیں۔ اوں حسین کوں اپݨے اکھیں نال کُسدا ݙٹھے۔ اساں تاں سݨدے ہیں، اے عطا حسین دی جیڑھی ہے ٻیٹھے کریندے۔ جب تک حسین راضی نہ ہووے، مجلس وچ ہے نکلدی نہیں۔ تہاݙی ہے دی قسم ہے، تہاݙی ہے تے میں اپݨے پتر قربان کر ݙیواں۔ جیڑھی غربت حسین دی غربت ہے کیتی، قیمتی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حسین مرد ہے، حسین سید ہے، حسین صاحب ذوالفقار ہے، شجاعت الحسین مشہور ہے۔ حسین دے 9 گھنٹے لڳن کربلا اچ، پورا دین بچا کے اللہ دے حوالے حسین کیتے۔ اے تاں کریسو، 2 سال لڳن علی دی زخمی دھی دے، 36 شہراں صرف حسین بچیندی رہی ہے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ آؤ، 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 بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ مولا صحت سلامتی عطا فرماوے۔ انہاں دی محنت تے سارے سال دی زندگی دا نظام۔ امام حسین ہور رزق، صحت سلامتی عطا فرماوے۔ پورا ہک سال سجاد ٻہندے ہن دروازے تے، زندان دے دروازے تے ݙوہیں پیو پتر ٻہندے ہن، اندر پاک سیݨی ہوندے ہن۔ ہݨ ݙیکھی ٻیکوں ٻیٹھا، اے کر تے بھاویں نہ کر، ہے تیݙی دا بس میݙے چ نہیں۔ حسین دی خیرات ہے، جینکوں عطا فرماوے۔ ہرکل ویسے تے بسم اللہ، نہیں تے ڳل تے میں کرݨی کرݨی ہے۔ ادھ رات the time ہے تے سجاد دے زنجیر ہلین۔ باقر دے بابے دی ہے نکھتی ہے۔ اندروں سیݨ ٻولین، سجاد کون ہے؟ اماں بے حیا دا سپاہی ہے، ادھ رات لے سݙݨ ہے۔ بی بی آہدی، اینکوں بھیج تے توں بعد وچ ونڄیں، میکوں مل کے ونڄیں۔ اپݨے مصلے توں اٹھ کے سیݨ دروازے تے آ کھڑن۔ اماں حکم؟ تک پھر میری سیݨ تیݙی عزادار، میں جملہ انہاں دی بارگاہ چ ہدیہ کرینداں۔ سیݨ آہدی، سجاد بے شک دربار ونڄ، لیکن پہلے میکوں ݙیکھ۔ اماں روز تہاݙی زیارت کریندا، اڄ حکم کیوں پئے فرمیندے ہو؟ ہائے عزادار حسین دا۔ بی بی آہدی، سجاد میں تیکوں ݙسیا نہیں، پورے 6 مہینے تھی ڳئے میرا پتر، میں ہݨ اٹھی کے نماز نہیں پڑھ سڳدی۔ سجاد میکوں 6 مہینے ہو ڳئے، میں ٻہہ کے نماز پڑھدی اللہ دی۔ اماں اوندا سبب کیا ہے؟ بی بی آہدی، جیڑھا حصے دا پاݨی ݙیندے میں یتیمیں کوں پلیندی ہاں، خود پیاسی رہندی ہاں۔ جیڑھا ہے نہیں ٻیٹھا کریندا، شام the time ہے، ایہو تاں ہے the time ہے۔ ایہو تاں سیݨ تیݙی ہے شام والی سݨݨ آئی ہے، 1 منٹ نہ تھکی، مک ڳئی ہے میری مجلس۔ میں حکم کرو، تساں آپ مولا دے سوہݨے عزادار مداح خوان ہو۔ بی بی آہدی، سجاد، 6 مہینے ہو ڳئے میں اٹھ کے نماز نہیں پڑھ سڳدی۔ جھولی چائی کھڑاں اپݨے ماواں بھیݨاں دے اڳوں وی، تہاݙے اڳوں وی، تساں مولا دے منظور نظر عزادار مل ڳئے ہو۔ ہیں جملے تے تھوڑی جئی اچی ہے چا کریسیں تے سیݨ تیݙی ہے دی وجہ توں جملے تے مہر لیندی ہے۔ میں زندگی چ پہلی دفعہ تیݙے توں منت پیا کرینداں، میکوں مہر لوا ݙے علی دی دھی، توں تھک تاں پیا ہوسیں۔ تھکے ہوئے عزادار دی ہے تے سیݨ زیادہ راضی تھیندی ہے۔ ماواں بھیݨاں دے اڳوں جھولی چائی کھڑاں، تساں ہی سیݨ توں مہر لوا ݙیوائے۔ بی بی آہدی، سجاد تیکوں ہیں واسطے ݙسیم جو میں اٹھی کے نماز نہیں پڑھ سڳدی، جو توں ویندا پئیں یزید دے دربار۔ بس اے ڳالھ ذہن اچ رکھیں، جے تئیں تیں ولݨا نہیں، میں اتھائیں کھڑی ہاں۔ سجاد، توں میرے کول اللہ تے حسین دی امانت ہے۔ او تہاݙی ہے توں میں اپݨی نسل قربان کراں۔ جیڑھے جوان ہو، ہک واری سر تے ہتھ ہولے ہولے مارو چا، کیونکہ سیݨ دا ماتم سر تے تھئے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ میں ہتھ نہ ٻدھاں، حکم چا فرماؤ۔ سجاد فرمایا، اماں اڄ دربار اچ نہیں سی سݙیا، میکوں اپݨے محل اچ سݙیس۔ بی بی آہدی، جتھے ہی سݙیس، بسم اللہ۔ سجاد ٹر پئے، یزید دے محل اچ پہنچے۔ جݙاں سجاد کوں یزید ݙٹھے نا، معافی کھڑا منگداں، اے کرسی توں اٹھیندا ہے تے سجاد ٻہندے لڳے ڳئے۔ سجاد فرمیندن، اڄ کیہیں احترام بے غیرت کریندا ہے؟ 9 گھنٹے میری عزت آلی ماں تیرے دربار اچ چپ کر کے کھڑی رہی۔ مولا تہاݙی ہے قبول کرے، تھکاوٹ دا ثواب ہووے جیڑھے تھک کے ہے ٻیٹھے کریندے۔ خدا دی قسم ہے، تساں تہاݙی جیڑھی تھکاوٹ دی ہے تے میں قربان ہو ڳیا۔ یزید سجاد کوں آہدے، وطن ونڄو۔ معمار فرمیندن، میں مالک نہیں، میری ماں کوں پتہ ہے۔ میں مشورہ کریساں، جیویں حکم ݙیسے میری ماں، کیونکہ او شام دی فاتح ہے، فاتح اپݨی مرضیاں منویندن۔ پہلے تے کربلا دی لٹ دا مال ݙے، شہداء دے سر ݙے، پچھے اساں وطن ویسوں۔ ترے ݙیہاڑے میݙی ماں مجلس کرݨی ہے، پہلے او کھلی حویلی ݙے۔ ایندا کول رہندا، اوندا ناں طاہر ہا، یزید دے نال رہندا، اندر توں محب آل محمد دا۔ ایں یزید کوں آکھیوسے کہ سجاد کوں عزت نال بھیج تے میرا مشورہ من۔ آل محمد دے زندان اچ سب توں پہلے چادراں بھیج۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، لڳ ڳئی مہر، لڳ ڳئی مہر، آخر تک ہے ٻیٹھے کریندے ہو، ماشاءاللہ۔ پہلے چادراں بھیج، پچھے شہیداں دے سر بھیجیں، تے سر کٹھے نہ بھیجیں، کلھے کلھے بھیجیں، کیونکہ شام دا تیݙا ماحول بدل ڳئے۔ علی دی دھی دے خطبے تیݙی شام ہلا ڳئن۔ او جیڑھی اندر سال زندان وچ ٻیٹھی رہی ہے، تیݙی شام دے بنیاداں ہلا ڳئی ہے۔ اگر کٹھے سر بھیجیسیں تاں جلوس نکلسے، کیونکہ شام تیݙے خلاف ہو ڳئے۔ کلھے کلھے سر بھیجیں تے احترام نال بھیجیں۔ طشت منگا سنہری، اتے ریشمی رومال رکھ، ہک ہک کر کے سر بھیج، لیکن پہلے چادراں بھیج۔ سجاد، ڈاکٹر صاحب دعا کر، یا میں مراں یا سارے ہائے کرن۔ سجاد نے لٹ آلی مال دی ڳنڈھ سر تے رکھی ہے، جیندے چ سیݨی دے برقعے ہن، زندان اچ گھن آئے، چادراں دے ڳنڈھ کھول کے پہلی پہلی چادر چا کے آہدے، اماں، بسم اللہ، اے برقع تہاݙے۔ عون دی ماں آہدی ہے، سجاد، سال توں بعد ݙٹھی، سنڄاتی کیویں ای؟ آہدے، اماں، جس چادر تے نیزیاں دے نشان ہن۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ آکھو تے اتھائیں بس چا کراں، میں مخدوم دے حوالے منبر کراں۔ نہ کرو، خدا دی قسم ہے، یا میکوں مریسو یا خود ٹکراں مریسو۔ ہائے ہائے۔ اے جملہ اے سمجھسن جیڑھے پردے چ میریاں بھیݨاں ٻیٹھن۔ میں شاید تہاکوں نہ سمجھا سڳاں، معافی کھڑا منگداں۔ سجاد آہدے، اماں، اے فلاں بی بی the سامان، اے فلاں بی بی the سامان، اے فلاں بی بی the سامان، اے فلاں بی بی the سامان۔ علامہ صدر الدین قزوینی، میرے مذہب دے علماء جیڑھے ہن، جنہاں مصائب لکھے، انہاں چوں بہت بڑا ناں ہے۔ او فرمیندن، ہک چیز سجاد دے کول بچ ڳئی ہے، جلدی دے نال باقر دے بابے چا کے اپݨی عبا دے دامن وچ لکائی ہے۔ اکھیں اکھیں نی رہیاں، خون دا پرنالا بݨ ڳئے۔ علی دی دھی پتر دے ڳل وچ ٻاہیں پا کے فرمیندن، لکیندا کیا ہے، روندا کیوں ہے؟ ماتم کر کے آہدے، اماں، اے چادر برقع نہیں، میݙی معصومہ دے ݙو در بچ ڳئے۔ اماں، میݙی بھیݨ شام دے زندان وچ چپ کر کے مر ڳئی ہے۔ جیندا ہتھ آزاد ہے سر تے مار، میرا جملہ مک ڳئے۔ ختم ہو ڳئی پڑھائی، حوصلہ۔ سجاد دروازے تے آ ٻیٹھن، سیݨی سر تے چادراں کیتین۔ ایݙوں سر آوݨے شروع تھین شہدائے کربلا دے۔ ہݨ میں کیا کراں، بھاویں ہائے کر نہ کر، تساں کیوں نہ کریسو؟ پہلے سر سجاد گھنݨے تے پچھے زندان چا ونڄݨے سے نا سیݨی کول۔ ہیں جملے تے ہائے اچی کرائے، جیڑھے جوان ٻیٹھے ہو، ناراض نہ تھیوائے۔ اتفاق ہے، اتفاق ہے نا، جیڑھا پہلا پہلا سر سجاد علیہ السلام دے ہتھاں تے آئے، او اتفاق ہے کہ او حضرت عباس دا ہے۔ ایں جملے تے جیڑھا ہائے نہ کرے، میکوں معافی چا ݙیوے۔ وݙا بندہ ہوسے، جملہ اڳوں ہے۔ جݙاں سجو تہاݙی اکھیں تے میں قربان، جیڑھا وسپن سمندر بݨ ڳیا نے۔ اللہ دی قسم ہے، دعا کر، یا میں مراں یا تساں ہائے کرو۔ سجاد جو رومال آرام نال ہٹائے تے چاچے دے سر تے نگاہ پئی اس، اچا رو کے آہدے، چاچا ݙیکھ، میں حالی جیندا کھڑاں۔ چاچا، میں 72 بازار اچ ماں کوں ٹردا ہی ݙٹھے، جیڑھا ہتھ نہیں سر تے ڳیا، میں کیویں آکھاں؟ سر چا کے سجاد زندان اچ آئے، آواز ݙتی نے، اماں، جی میرا ٻچڑا، بھرا ملݨ آئی۔ کیݙے ٹر ڳیو جیڑھے ہائے ٻیٹھے کریندے ہاوے؟ سیݨ جو ݙٹھے تے عباس دا سر ہے۔ کمبدے ہوئے ہتھاں تے علی دی دھی سر سنبھالے تے عباس دے اکھیں بند ہن۔ جیڑھا جملہ علی دی دھی آکھے، آکھو تاں میں پڑھاں چا، جے ہائے اچی کرو تے۔ بی بی آہدی، عباس، اکھیں کھول، میں اڄ چادر پائی کھڑی ہاں۔ عباس، ہک سال بعد میکوں اڄ برقع ماں آلا مل ڳئے۔ اکھیں کھول، میں عباس مدینے پئی ویندی ہاں تیݙا سر چا کے۔ ترائے محمل گھن کے سجاد پھوپھی کوں نال گھن کے اوں مزار تے آئے جتھاں معصومہ دی مزار ہس۔ علامہ دربندی آہدے، 11 بیبیاں معصومہ دا سلام کر کے دور ونڄ ٻیٹھن۔ آخر تے سجاد ماں رباب دا ہتھ نپ کے بھیݨ دی قبر تے گھن آئے۔ سائݨ دھی دی قبر نال ایویں ستی ہے جیویں مدینے سمدی ہئی۔ قبر کوں بوسہ ݙے کے آہدی ہے، معصومہ اکھ کھول، تیݙے در مل ڳئے۔ معصومہ اکھ کھول، تیݙا برقع مل ڳئے۔ معصومہ میں وطن تے پئی ویندی ہاں، کوئی صغریٰ دا سلام، کوئی اصغر دا سلام، کوئی عباس دا سلام۔ دربندی آہدے اچانک حسین دی دھی دی قبر نے ہلݨا شروع کیتے۔ سجاد سرہاݨے ٻہہ کے، ہائے تہاݙی بند تھی ڳئی ہے۔ سجاد سرہاݨے ٻہہ کے پچھے، معصومہ کیوں قبر اچ اداس ہے؟ وطن ونڄݨا چاہندی ہے؟ میں تیݙی قبر کوں وطن گھن کے ونڄ سڳدا، میں امام ہاں۔ قبر اچوں آواز آئی ہے، تیݙا باقر جیوے، میکوں وطن ونڄݨ دا شوق نہیں۔ تے وت اداس کیوں ہے؟ آہدی ذرا میݙی قبر دے پیراں آلے پاسے ݙیکھ۔ ڈاکٹر صاحب، سجاد ݙٹھے کوئی قیامت دا منظر ہے۔ منظر کیا ہے؟ عباس مولا دیاں ݙوہیں چھوٹیاں دھیاں، عباس دا کٹیا ہویا سر معصومہ دی قبر دے پیریں تے رکھ کے ہتھ ٻدھ کے ٻیٹھے آہدن، اساں معافی منگݨ آئے ہیں، پاݨی گھنݨ ڳیا ہا، وت بابا واپس نہ آیا، تساں شام تک تماچے۔ معزز سامعین، تشریف رکھو، اے جناب علامہ جعفر رضا عطوئی صاحب، پورے پاکستان۔